السلام علیکم دوستو، میں آپݨا ناچیز محمد کامران تے تساں ݙیہدے پئے میرے یوٹیوب چینل، فیس بک پیج دامانی شہزادہ۔ سنگت، اڄ اساں ناڑ دو ڳئے ودے ہیں، جیویں کہ تساں میݙے ہتھ تے ترینگل ݙٹھا ہے۔ تے ایں ٹائم سارا مارکا چاہ پیوݨ ویندا پئے، ٹرالی کوں کجھ لݙݨ دے بعد چاہ the time تھی ڳیا، چاہ پیوݨ ویندے پئے۔ اے جیڑھا کپڑا وچھیندا پئے دوستو، بسکٹاں دے کیتے، ایندے تے بسکٹ سٹیسن۔ تے اے ساݙا احسان اللہ خان کھڑا نے پتریری، تے اے کم کوں چھکی پٹی پئے۔ تساں ݙیکھدے پئے ہوسو کہ بسکٹ ہی تیار تھی ڳئے، چائے تیار تھی ڳئی، تمام دوست پیندے پئے ہیں۔ اچھا دوستو، اے ہک کم دا کم ہی تھیندا پئے تے شغل میلہ ہی لڳا پئے۔ تے اے ہر سال اے ترتیب ہوندی ساݙی، اتھاؤں کول آندے ہیں نہر تے ناڑ چاوݨ، تے اتھے شغل میلے وی ہوندے ہن، نال سب کجھ ہوندا ہے۔ تے تساں ݙیکھدے پئے ہوسو چاہ پیوݨ دے بعد ولا شروع تھی ڳئے ہیں۔ اے جیڑھی سائیڈ ہے اساں چا چھوڑیے تے ترے چار جیڑھیاں بتیاں ہن اساں او چینے ہیں۔ ہݨ سارے دوست اتے چڑھے ویندے ہیں، ایکوں نکڑینے ہیں تاکہ ناڑ زیادہ آوے۔ دوستو، نال ایجھے شغل وی لڳے رہندے ہن، ہانگرے وی لڳے رہندے ہن تے کم وی سٹارٹ تھیا رہندا ہے۔ تاں دوستو، اے ونگار ہوندی ہے، کوئی ݙیہاڑی تے نہیں آیا ہوندے۔ ونگار دا مطلب اے ہوندا ہے کہ اے کم ساݙا کریسن، ولا اساں انہاں دا کم کریسوں۔ مطلب کہ اے ناڑ ساݙا چاوݨ آئے ودن، ساݙے نال چواوݨ آئے ودن، تاں اساں ہی ولا جیڑھے ٹائم ویسوں، تاں انہاں دا جیڑھے ٹائم ناڑ ہوسی، تاں ولا اساں ہی چواوݨ آسوں۔ اچھا دوستو، پاݨی پیوݨ دے بعد تمام دوستاں چ انرجی ہوئی ہے تے ٹرالی کوں منٹاں وچ لݙ چھوڑے نے، پتریری دا چولا لے ڳئے، زور شور لائس تے انہوں مال ہی بھیڑا کڈھ ہیں دوستو، ݙیکھدے پئے ہوسو۔ اچھا دوستو، ہݨ ٹرالی کوں اللہ اللہ کر کے پھٹ کول ٻاہروں کڈھدے پئے ہیں۔ راہ کلیئر تھی ڳیا، تمام دوست سائیڈ تے تھی ڳئے تے ٹریکٹر آندا پئے۔ اللہ خیر کرے، ݙیکھاں کے بݨدی ہے، اللہ چنڳائی کریسی۔ ماشاءاللہ دوستو، تہاݙی دعا دے نال ٹریکٹر جیڑھا ہے تے روڈ تے کلیئر تھیا نکل ہے، تہاݙی دعا دے نال۔ تے ہݨ انشاءاللہ اللہ تعالیٰ خیر کرے، گھر توں روانہ تھئے ونڄے۔ روٹی کھاندے پئے ہیں، صحبت تیار تھی ڳئی ہے۔ تے ہݨ صحبت کھاوݨ دے بعد چڑھدے پئے ہیں ٹرالی تے ویندے پئے ہیں گھر دو۔ ملسوں اڳلی ویڈیو دے وچ۔ اللہ حافظ۔